تھکوا نائن او مسلمان او اللہ تعالیٰ پنجے محبوب جوں پنج صفتوں ان آیت کریمہ میں بیان فرمائیون گھنیوں صفتوں پنج صفتوں ایک صفت آنے نوٹ فرمائیں دال جو نمبر ون اللہ زائی فرمائیو تا من انفسکم اہاں منجھائیو مانا اہاں جو پہنجو لفظت بدو اے رب کریم بیو نمبر صفت ہی بیان فرمائی عزیز علیہ ما عنتم تھلن لفظن میں بدایا تا ایڑو رسول آیو تھو جے کو تمہاں جی تکلیف کے پہنجی تکلیف سمجھن دو نمبر تری رب کریم فرمایو حریص علیکم جے کو تمہاں جے لائے دنیا ای آخرت جے کامیابی جو ڈاڑو حریصا نمبر چار اوہو تمہاں مومنن جے لائے وڈی شفقت کرنوارو آئے پنجی صفت تستم امت تے وڈو مہربان من انفسکم تے تھورو گالائیوں اے مجا بھاو رہو من انفسکم رب فرمایو تتمہاں مجا آئیو یعنی اواب انسان آئیو مجھو پیارو رسول بے انسانی لباس میں آئیو آئے ماں اللہ جو نور حقیقت میں ماں رب جو نور پر شکر کہو یا عزت ماں جنن کے ندنی جنن ماں کو رسول کرے موکلیا ہن کے عزت ملی ونی جنن چون رسول اساں جو اساں جی قوم جو اساں جی عزت اساں جو فخر اساں جو پہنجو جے کدے ملائکن ماں رسول اچے ملائک چون تا رسول اساں جو اساں منجا آہے اساں جو پہنجو پر رب تو چوے تا انسانو ماں رب جو یو تھورو نلائے سگندو ہویو ماں جو نور پر ماں تمہاں انسانن جے صورت میں پہنجو محبوب موکلو بھلی تمہاں فخر کہو شکر کہو جلوس کڑو جلسہ کہو ننگر کہو نیاز کہو جلسہ کہو گھٹیوں سنگاریو گھر سنگاریو روڈ سنگاریو رستہ سنگاریو اے ایو فخر اساں چاہو تا رسول اساں جو پہنجو الحمدللہ سائیں مجھا رب فرمایو رسول تمہاں جو پہنجو رسول اساں جو اچھو رسول زور ازاں گال آئیو جہیں جو رسول آؤ خوشوں بکندو جہیں جو رسول آؤ وہ خوشی کندو عید جے دہاڑے کو نبھاگو رٹھو ویٹو ہوں دو روڈن تے سمیوں پیو ہوں دو اساں ناراض آئیوں اساں جو احتجاج اساں احتجاج جلوس نتھا کڑوں پر اساں رب جے شکرانے جا جلوس کڑنا آئیوں